Salut tout le monde. Cette séance concernant les élèves niveau deuxième année sciences. Bon, dans le contenu généralité sur les fonctions. Autrement dit, dans cette séance, je vous explique les éléments importants sur cette partie. Je facile comme la quête la généralité sur les fonctions liées à l'idée d'abstraction. T'as pas mal. Bon, généralité sur les fonctions. Bon. Définition. Une fonction définie sur un intervalle associe à chaque nombre de cet intervalle un nombre réel et un seul. Bon, on note f de i à valeur dans r. Il y a des pages, l'ensemble des pages, maintenant que je vais nous faire l'arrivée. Exemple, là, qui est comme f. Avec un autre couleur brillant à l'intérieur. Voilà. X, par exemple, on associe x carré plus 1. Voilà. Elle venait de R, départ terme R, l'arrivée terme R. Et d'abord, f de x est égal à x carré plus 1. Quelque chose au niveau de là. Là, il est bon. هذا الانتسيدون والنتيجة هي الإماج النتيجة هي بكل النجم نسميه Y pour cette raison pour X0 appartient à I I par exemple هنا هو R اللي هو نفسه الضريبي R bon le réel Y0 égal F X0 l'image de X0 par F ou X0 هو الانتسيدون Y0 par F domaine de définition. La partie de la dit juste un peu. Bon, domaine de définition, j'ai dit important. Détermine les ensembles des définitions F, G et H. Ni manette, domaine de définition. L'ensemble des définitions d'une fonction F est l'ensemble des valeurs de la variable X pour lequel F y existe, ou bien F est défini, ou bien F a un sens. Est-ce que N, Najib Naksim al-Sfer, كان عندك الكلاتريس اجبدها واعمل 5 على 0 تخرج لك ايرور فهمت شنو الانسامبل ديفينيسيون الانسامبل دي ديفينيسيون دي فونكسيون اف اي الانسامبل دي فالور بور لوكيل اف اي اكزيست عندها مع فهمتني ولا مثل جذر التربيع تنجم تحط في وسط على السالب اجبد الكلكلاتريس واعمل جذر تربيع الى 9 تخرج لك ايرور اعمل جذر تربيعي في وسط جذر تربيعي ناقص 5 ولا ناقص 9 يحسب ايش اقسم اعداد على صفر يخرج لك ايرور امبوسيبل معناتها لونسومبل ديفينيسيون هو لونسومبل دي فالور بور لوكيل اف اي اكزيست ا ان سونس قالوا لي كي تبدا بولينوم عندك مكمله ديفيني سير تو تي تاش معناتها بولينوم معناتها ما فماش جذر تربيع وما هيش كسر سايبه بولينوم معناتها ما فماش جذر تربيعي ما فهمش كالفونكسيون راسيونيل حاجة على حاجة تبدا بسيط A la forme x carré plus b ou le polynôme en général ou le 2x plus 1 à la fois est défini sur tout L. B. Nous l'année avec solution f fonction polynôme définie sur R. Bon, de l'espèce de fini. Quand la revue fonction ratio, le domaine de définition est né. Qui m'a dit que le calcul est fait, c'est là, mais je vous pense à la sphère. Nous chauffons l'autre petit choix de sphère ou la valeur avec un nahi. فتر دومين ديفينيسيون هو لي فالور وقت الاف بور كو اف تكون اكزيست ديفيني فهمت خاطر لونسومبل ديفينيسيون هو لونسومبل دي فالور بور لكيل اف اي ديفيني انا هنا ما نجمش نقسم على صفر نشوف اللوطه نشوف هذا وقتاش يولي زيرو فهمتوني ولا ب G est égal à 2x sur x carré moins 1 fonction rationnelle. Qui m'a dit qu'il faut que x carré moins 1 différent 0. Attends, je vais faire x moins 1 fois x plus 1 différent 0. Alors, je vais faire le 0, fait 1 ou le moins 1. J'ai défini, rit n'a hit r privé, rit r privé, à barre rit f r moins. Et bien, à barre qu'on a r moins. ولا حي منها الموانزا ولا معناتها اي فالور ما عداها دون خاطر الاف لا دوم يولي عندي تيجي نعوض بالموانزا عوض اكس كاري بالموانزا ما يتولي بالاوردر وكاري
موانزا ولي ا موانزا 0 يولي النوتة 0 وحنا ما نجموش نقسم على الصفر هاني نحيد فالان كيف كيف ا او كاري ا موانزا 0 هاني نحيد على هذاك جي ديفيني سير ار بريفي بريفي معناتها نحي من الار الكل ما عدا الا واحد وواحد عاد كي تجيك فونكسيون راسيونيل تك تجي في مخك ايكواسيون تشوف اللوطة وقتاش تولي 0 كي ولات 0 في الامر موانزا تقول ار بريفي موانزا 1 دومين ديفينيسيون Dans l'ensemble des définitions des fonctions f, nous résolvons le domaine des définitions, l'autre f est le domaine des définitions b. Fonction, l'écran. Bon, quand j'ai une fonction radicale, comme on a une fonction rationnelle, je trouve le réseau du dénominateur, je trouve que c'est le sphère ou le nahr. كي تجيك فونكسيون راديكال اعمل تابلو دي سين يعني انا كم قاعد تاكد المستنير على خاطر يلزم في الوسط كومبوزي كيف كيف بكري قلت لك كوذ كالكيلاتيس واعمل راسين دو موان نوف تخرج لك ايرور دونك يلزم في الوسط كومبوزي كي باش نعمل التابلو دي سين نشوف وقتاش يكون بوزيتيف ولا بكري في القبل اعمل خمسة خمسة على صفر تخرج لك ايرور على ذاك شفت دو تحتاج تولي صفر بون C'est résolvant, ça revient à résolvant 1 moins x carré égale 0, 1 moins x fois 1 plus x égale 0, mat 1 moins x égale 0, mat x égale 1, ou 1 plus x égale 0, mat x égale moins 1. On obtient le tableau de signe. Allez, je vais mettre 0 plus l'infini, puisqu'on a un hatit de pas comme ça. Donc, hatit de pas comme ça, 0 plus l'infini. فهمت علاش البار نتاع دبلو دي كان حطيت ار نكتب في المهنة في حطيت الاش من زيرو بس لانفيني الار بون زيرو بس لانفيني بون عندي عندي الان مو بون ان مو اكس تولي زيرو في الان نكتب في زيرو بس لانفيني الان بلس اكس تولي في الموانزا الموانزا مش موجود لان الموانزا لان ماهوش موجود هذاك ما حطيتش الموانزا من ا موجود بون ا موان اكس ديما من الاول نحط عكس هي وراها موان ديريكت نحط عكس بلوس نقصت صفر نقلب موان هوني كيفاش نعرفها بوزيتيف ما فيها حتى شيء ما فيهاش علم اليد خذ فالور هنا لزيرو الان مثل ناخذ نص او زيرو سانك موجود لنا ان بلس زيرو سانك واحد ونص واحد ونص موجود ولا سالب موجود انا حطيت موجود خذ فالور هنا بعد الان دو هذه ميثود تاع جماعة الفيزيكا بان نعرف في 2 و 1 3 3 موج بان حطيت موج حتى هنا كنت تجب تكتب بالطريقة هذه زاد كود 0.5 1 إلى 0.5 1 خديت 0 1 إلى 0.5 0.5 اللي هو مو موج بان حطيت موج كود 2 1 إلى 2 هي إلا 1 نيجاتيف أي نيجاتيف ألور ون تروف هي ماي أ موان إكس فو أن بلس إكس هايك أ موان إكس كاري هي أ موان إكس فو أن بلس إكس هاك ولا هيك معناتها هذه في هذه مع في مع مع الا في مع ال واحنا قلنا يلزم في وسط الجذر التربيعي يكون موجب دونك اش ديفيني في البارتي هذه في الزيرو هاك اللكشة هذه ديفيني في الزيرو فهمت فرمي يا خاطر ما عنديش مشكل في الان زيرو عوض بالان راسين دي زيرو زيرو عوض بزيرو باش تلقى راسين دو ان ان ما تقلقش فهمتوني ولا باهي معناتها كي تجيك فونكسيون راسيونيل بون كتجيك فونكسيون راسيونيل وني معرفش حاجة يلزم هذا يكون ديفيرون زيرو مثل جا زيرو في الأول بي قول الدومين بتاع الار ونحي منه الأول والبي بون جاتك فونكسيون راديكال دورة تقول يلزم الدورة تكون بوزيتيف تعمل التابلو دي سيني بتاعها تشوف وقتاش موجب وتاخد لانتر لانتر لاجيك فونكسيون بولينوم لفما كسر لفما جذر طبيعي لكن غامض الدومين هو اير ريبريزونتاسيون غرافيك نتاعنا تو دي اف كيما قلت لكم بكري هو سي لو دومين دي ديفينيسيون تاع فونكسيون تاعنا Le domaine où i, la courbe représentative de f et l'ensemble de points n, x, f de x. Donc, bien x fait i, avec x un point de i. X fait i, c'est comme c'est une petite Comme tout,
La courbe de ta fonction. هو الانسمبل دو بوان ام اكس اف دو اكس خاطرتك باش ترسم كورب كان لو كنت تتبع من الفونكسيون افين تعمل تابلو دي فالور تاخو اكس و اف دو اكس فهمت شنو معناتها الانسمبل دو بوان معرفش يعني مثال تلقى في زيرو ان هذا زيرو في زيرو مثال تلقى ان هاي هذه لو بوان الاولى مقايل الانسمبل دو بوان هذه ا مثال تلقى في ال في الدو تلقى موانزا مثل هذه الدو في الدو عندي موانزا هذه البوان الثاني ما نعرفش المثال قال لي كمل بالور اخر مثال في الموانزا عندي 0.5 هذه الموانزا مثل 0.5 البوان الاخرى هو الانسومبل دو بوان نربط عندو فهمت واش معناتها الكور هو لونسومبل دو بوان ام اكس اف دو اكس معناتها نخرج البوينات ونربطها في بعض معناتها ام ابارتين على الكور دو اف سي سيلمون سي الكورديني دو ام اكس وهذه تكون اف دو اكس معناتها كيعطيك 5 6 يقول لك ابارتين للكور دو اف تو سامبلومون تو دوا فيريفي كو اف دو 5 تيغال 6 فتلزم اكس اف دو اكس معناتها 5 اف دو 5 يلزم 6 تكون اف دو 5 ماكسيموم اي مينيموم تو الدومين بتاعنا اي سواء A un réel de I, si pour tout X. Si pour tout X appartient à I, on a F de X supérieur. Show. Domaine interne à I. Dina A fait I. Si quel que soit X ou pour tout X dans I, F de X appartient à F de A. Maintenant, F de A a au minimum. De F, oui, fait I. Sur I, il est I. On dit que F a un minimum, fait le point A. Maintenant, F a un minimum, fait le point A sur I, il est F de A. فهمت ولا هاوك هادي يسمى مينيموم هاوك هادي يسمى مينيموم بيطول هاوك هادي الاي هو موان تروا دو الاي هو موان تروا دو الانترفال تاعو هادي يسمى مينيموم اللي هو او بوان ا ا هي موان دو هادي ال ا اتيكال اف دو ا مثال هادي نسميها موان تروا هادي اف دو ا اللي هي اف دو موان دو معناتها موان 3 اللي هي اف دو موان 2 هي المينيموم دو اف سور اي معناتها اف عندها مينيموم وين عندها مينيموم في الموان 2 اللي هو يساوي اف دو موان 2 موان 3 دونك الماكسيموم اف دو ا اللي ماكسيموم دو اف سور اي اون دي كو اف ادمي ان ماكسيموم اون ا وقتها اف دو اكس اف دو ا اللي ماكسيموم سي اف دو اكس انفيريور ويكال اف دو ا f de x inférieur ou égal à f de a, on dit que f de a est le maximum de f sur i, ou f admis un maximum en a sur i. C'est le maximum, il fait l'aide en sami, de f admis un maximum au point a sur l'intervalle moins 2, 2, un peu au niveau de, qui est égal à f de 1, 2, donc le maximum terminé ou f de 1. Donc, il est 2. F admis un maximum au point d'abscisse 1 est égal à F de 2. Je n'ai pas mis un maximum. Quand quel que soit X fait le moins 3, 2, F de X a 0,9, inférieur ou égal à 2. Je trouve quand quel que soit X fait le domaine head, recule F de X l'image. Akbar le moins 3, recule F de X supérieur à moins 3. Quand moins 3, minimum. عملت لكم اكزرسيس على فكره كوريجي تلقاه في الباج ايتي مات تونس سونس دي فارياسيون اف ديفيني سور جي اي اي انكلي دون جي هذيك اي اف ديفيني سور جي اي اي انكلي دون جي سي كالك سوا ابي دون اي تيل كو ا انفيريور ا بي نلقاو اف دو ا تبقى انفيريور اف دو بي الوغ اف كرواسونت سي كالك سوا ابي دون اي تيل كو ا انفيريور ايكال ا بي نلقاو f de a supérieur à f de b alors f de croissante
معناتها تقلبت ريت دو كرواسونت ليغاليتي تقلبت كرواسونت ما تتبدلش هي تبقى هي نفسها دو كرواسونت كي تاكل ا اللي دي متعود في ليزيكسيرسيس اي هو اللي يتبدل الصعوبة الكل كيفاش تبين هذه معناتها اف دو ا انفيريور ولا اكبر من اما دي نفس الجملة اللي نقول لك مونتي كي اف كرواسون في زيرو بلس انفيني كرواسون في زيرو عينك مقابل تقول ا بي سوا ا بي ابارتيان زيرو بلس انفيني تلك ا انفيريور ا بي تبدا تخدم تبين ان الاف دو ا اصغر والا اكبر من الاف دو بي وانت والنتيجه اللي عندك وانت الفونكسيون اللي عندك عملت لكم اكزرسيس مثل الاونسي كي كونسير فونكسيون ترينوم ديال ا لافورما اكس كاري بلس اكس بلس سي تفهموا بيا ان شاء الله كانت قلبت ليغاليتي تولي دي كروسون تريت ا انفيريور بي تو اف دو ا سوبيريور اف دو بي تولي اف دو كروسون سوري بون باريتي اي سيمتري سي بور توت اكس ابارتيان دومين دو اف دومين دو اف نقصد بيها كونسومبل دي ديفينيسيون فاسرت لكم الاول موان اكس ابارتيان دومين دو اف هذا ما يلزم نكتبها كيف يسالك على الباريتي كيف يسالك عن باريتي يلزم بيه تكتب تقول x مثل الدومين هو 0 1 تقول x appartient 0 1 موان x appartient 0 1 وتبين انه f دو x هي القوة كي تعمل f دو x تلقاه يبدا f دو موان x مثل f دو x تيجال x كاري الدومين هو r دومين دو f تيجال r تقول x appartient r موان x appartient r تعمل f دو موان x انا عملت f دو موان x صرت ال x هذه ولات موان x نجي لنا نرجع هذه موان x ام اونتر بارونتيز براي x بكل ولات موان x اللي هي تبقى x كاري كعملنا f دو موان x نلقاو f دو x الور f بير تو سي بور توت x ابارتيان دومين دو f موان x ابارتيان دومين دو f اما f دو موان x تيجال موان f دو x f n n بير ريتو الموان كي تخرج لبرا تولي n بير بينما كي تبقى الداخل مع f دي x تيجال f دو موان x دونك بير f دو موان x تيجال موان f دو x موان f ليس نحن سي f دو موان x تيجال موان f دو x alors f est impair مثل تاخد f دو x est égal x domaine هو r x appartient r moins x appartient r باش تعمل f دو موان x باش تلقى موان x اللي هي موان f دو x امبير فهمتوا ولا f بير سي بور توت x دون لو دومين دو f موان x دون لو دومين دو f f دو x هي نفس f دو موان x f امبير سي بور توت x appartient دو f موان x appartient دو f موان f دو موان x est égal موان f دو x alors f امبير f est pair, alors la courbe de f est symétrique par rapport à l'axe des ordonnées. Et dès qu'il f pair, f pair, a fera la courbe de l'axe symétrique par rapport à l'axe des ordonnées. Maintenant, l'axe est l'axe. Mais il y a des fonctions. Courbe de l'axe. Il y a des fonctions de l'axe. Quand il pair, maintenant symétrique par rapport à l'axe des ordonnées. F ampère, donc F, F ampère, alors l'axe, alors c'est du F symétrique par rapport à l'origine. Alors, à l'origine, il y a O. C'est le F hack par rapport à l'origine, puis j'ai hack. Même tout. Étudier la parité des fonctions suivantes. Solution. D'où l'année f de x, domaine où r, on coule x appartient à r, domaine de définition où r, moins x appartient à r, et on a f de moins x est égal à x ou l'état moins x, n'amène à k au carré plus 1. Quand là, puissance n est paire, le moins est n'a. Quand j'ai un paire, n'est n'a. موان x فالموان تنحات فهمت الموان هادي خاطر هادي بير كان جات امبير تولي الموان تخرج تولي بلس x كاري موان x كاري بلس 1 لقيتها هي نفسها f دو x لقيت موان x كاري بلس 1 اللي هي الور f بير
F paire et sa courbe représentative symétrique par rapport à l'ordonnée mathématique par rapport à l'axe OJ. Fn, h de x est égal à x puissance 3. Le domaine où R, on colle x appartient à R, moins x appartient à R, et f de moins x est égal à moins x puissance 3. On de on 3 li un pair moins x puissance 3 ou x puissance 3 il est ah il h ça ah il h on écrit f désolé je ne sais pas. Égal ta matbaye, c'est h. H de moins x et moins x puissance 3. Et de coul, un seul moins. La calède. Et de x puissance 3, on a de l'h mat est égal à moins h. Donc h impair. Donc, je vais faire un peu. قولوا لي وين وصلتوا في الدروس بتاعكم بقى عملت لكم اكزرسيس تلقاوه في الشان بتاعي اكزرسيس على الفارياسيون مونتري اف كروسون دي كروسون اون فونكسيون تريمو اتو تايلا لي كو عملوا ابوني للشان وكلموا اصحابكم تابعونا